الیکشن کمیشن ءَ کمشنر راولپنڈی ڈویژن لیاقت علی چٹھہ ءِ الیکشن ءَ گوچلی ءِ بہتام رد کتگاں۔ کمشنر راولپنڈی ڈویژن ءِ پریس کانفرنس ءِ سرا رد عمل دیان ءَ ترجمان الیکشن کمیشن ءَ سرجمیں بہتامانی تردید کتا ءُ گوشتگ، چیف الیکشن کمشنر ءُ ایدگہ عہدیداراں گچین کاری ءِ آسر بدل کنگ ءِ واستہ ہچ ہدایت نہ داتا۔ زانگ بہ بیت، کمشنر راولپنڈی لیاقت علی چٹھہ ءَ گچین کاریاں بے ضابطگیانی سرا مستعفی بوگ ءُ وت ءَ پولیس ءِ دست ءَ دئیگ ءِ فیصلہ کتا۔ مسلم لیگ نون ءِ راہشون مریم اورنگزیب ءَ گوشتگ، اے 9 مئی ءَ ہوار پاکستان ءُ ادارہانی سرا ارش کناں۔ I am F ءَ نمدی نبشتہ کنگ ءُ ملک ءِ دیوالیہ کنگ ءِ دعوت دئیگ بوتگ۔ ملک ءِ سیاسی راز وتی سیاسی مقصد ءِ واستہ کارمرز کنگ بوتگاں۔ اے ملک ءِ معاشی دیوالیہ، سیاسی دیوالیہ ءُ چاگردی دیوالیہ بوگ ءِ ذمہ وار اَنت۔ کوئٹہ ءَ گچین کاریاں دھاندلی ءِ ہلاف ءَ چار جماعتی اتحاد ءِ نیمگ ءَ کمشنر کارگس ءِ دیما نومی روچ ءَ ننداک برجاہ اِنت۔ زہرشانی چاریں گلانی کارندہ مزنیں کساسے ءَ ہوار اَنت۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت، فارم 45 ءِ درج ءَ گچین کاری آسرانی جار جنگ بہ بیت۔ پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف علی زرداری ءَ گوشتگ، اے بر بلوچستان ءِ سروزیر ہرچ وڑ یک جیالہ ءَ بیت۔ بنشون ءِ ردا زرداری ہاؤس اسلام آباد ءَ بلوچستان ءَ حکومت سازی ءِ بابت ءَ شور ءُ سلاہ ءِ دیوانے بوتگ۔ دومی نیمگ ءَ سرفراز بگٹی ءِ لوگ اسلام آباد ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ خضدار ءَ تیل ءِ نیاداں گیشی ءَ پد مہلوک جنجالانی آماچ اِنت۔ میان استمانی منڈی ءَ تیل ءِ نیاداں گیشی ءَ پد لس مہلوک جنجالانی آماچ اِنت۔ تیل ءِ نیاد گران بوگ ءَ پد گران نیادی ہم گیش بوتگ۔ لس مہلوک جنجالانی آماچ اِنت۔ پسنی ءَ ورگی آپ ءِ بحران ودی بوتگ۔ دمگی مردم ٹینکر مافیا ءِ رحم ءُ کرم ءِ سرا یل کنگ بوتگاں۔ مردم گران نیادیں ٹینکر زورگ ءَ لاچار اَنت۔ محکمہ ہیلتھ پبلک پسنی ءِ شہریاں آپ دئیگ ءَ بے سوب بوتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں یک ماہے ءَ چہ پسنی ءِ مردماں آپ نہ رسگا اِنت ءُ کس جست کنوک نیست۔ ٹھٹہ ءَ گیش بوتگیں بے ایمنی ءُ منشیات ءِ تنگ اتکگیں مہلوک ءَ ٹھٹہ پولیس ءِ سرا دلگرانی درشان کتگ ءُ گوشتگ، ہمک روچ دزی ءُ ڈنگی بوگا اِنت۔ پولیس دز ءُ ڈنگانی گرودار کنگا بے سوب اِنت۔ دومی نیمگا نشہ ءِ گرودار بوگا نہ اِنت۔ کشمور ءَ گران نیادی سبب ءَ مہلوک تکانسر اِنت، چہ ایشی ءِ سبب ءَ نیامی طبقہ ءُ نیزگاریں مردم تکانسر ءُ پریشان اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گران نیادی ہمینچو گیش بوتگ کہ دو وہدے نان ءِ محتاج اِنت۔ شہداد کوٹ ءِ سول اسپتال ءَ دوا ءُ درمان نہ بوگ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ سول اسپتال ءَ کروڑ کلدار ءِ بچت ءَ ابید مہلوک ءَ ڈن ءَ روگ ءُ علاج کنگ کپیت۔ مہلوک ءِ گوشگ اِنت اسپتال ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ امیر جماعت اسلامی کراچی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، کراچی ءَ جماعت اسلامی ءُ تحریک انصاف ءِ مینڈیٹ پچ گرگ بوتگاں۔ سپریم کورٹ ءِ گچین کاری ءِ آسراں کالعدم قرار بداں، مارا ہاموش کنگ ءِ واستہ یک ارینجمنٹے کنگ بوتگ۔ مسلم لیگ نون پنجاب ءِ صدر ءُ پیسریگیں بنجاہی وزیر داخلہ رانا ثناء اللہ ءَ گوشتگ، مولانا فضل الرحمان ءَ حقائق ءِ برعکس گپ کتگ۔ تحریک عدم اعتماد ءِ نیام ءَ فوج غیر جانبدار بوتگ، چہ ایشی ءَ بانی پی ٹی I ءَ اے نعرہ جتگ کہ نیوٹرل جانور باں۔ پیسریگیں بنجاہی ہزانگی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ، منی واہش بوتگ اے بر قومی حکومت جوڑ بہ بیت، عوام ءَ درستیں گلاں ووٹ داتگ، مہلوک ءِ اے وڑیں ووٹ گران نیادی ءِ ہلاپ زہرشانی اِنت۔ اے وہد ءَ ملک ءَ I am F programme ءِ ضرورت اِنت۔ بلوچستان ءِ ضلع موسی خیل ءِ زارگٹ ءِ کوہ ءِ جنگلاں لگتگیں آس تنیگا توسینگ نہ بوتگ۔ جمعرات ءَ لگتگیں آس اناگت ءَ زارگٹ ءِ کوہ ءِ جنگلاں لگتگیں آس چست بوتگ ءُ انوں 18 کلومیٹر ءَ داں شعلہ برز بوگا اِنت۔ آس انچو برز شتگ کہ ضلع موسی خیل ءِ شہر ءَ چہ ہم اے آس گندگ بیت۔ آس لگگ ءَ چہ زیتون ءِ جنگلات ءُ جنگلی حیات ہم اثرمند بوگا اَنت۔ اداروکی سرکار ءَ زوت ءَ آس ءَ قابو کنگ ءِ ہاترا اشتاپی گامگیج زورگ ءِ کڈنی داتہ، بلے تنیگا اے آس توسینگ نہ بوتہ۔ نیشنل پارٹی ءِ ضلع چاگی ءَ وتی بیان ءَ گوشتگ، ریکوڈک ءَ چہ چاگی ءِ مہلوک ءِ جاورہالاں ہچ وڑیں تبدیلی نیتکہ۔ سیندک پروجیکٹ ءُ ریکوڈک ضلع چاگی ءَ بلوچستان ءِ مہلوک ءِ ملکیت اِنت۔ ریکوڈک ءِ سودا کنوکاں کدی ہم چاگی ءُ بلوچستان ءِ مہلوک ءَ نف نہ داتہ۔ نیشنل پارٹی چاگی ءِ بیان ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءِ مہلوک ریکوڈک ءِ سوداگراں کدی پہل نہ کنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ مرکزی قیادت ءَ بلوچستان ءَ حکومت سازی ءِ بابت ءَ اہمیں امور طے کنگ ءِ واستہ پیپلز پارٹی ءِ راہشون ناصر حسین شاہ ءَ ذمہ واری داتہ۔ لس گچین کاریاں سوبمندی ءَ پد پاکستان پیپلز پارٹی ءِ پوزیشن بلوچستان ءَ محکمیں، چہ ایشی ءَ سرکار جوڑ کنگ ءِ واستہ سیاسی گل ءَ گوں گپ ءُ تران ءُ معاملات طے کنگ ءِ ہاترا ناصر حسین شاہ ءَ ٹاسک دئیگ بوتگ۔ بلوچستان گڈز ٹرک اونر ایسوسی ایشن ءُ اے دگہ ٹرانسپورٹراں یکجاہ بیان ءَ گوشتگ، پٹرول ءُ ڈیزل ءِ نیاداں ناجائز گیشی کنگ بوتگ۔ ٹرانسپورٹر ءُ لس مہلوک اے نوکیں گیشی ءَ اوپار کت نہ کنت۔ پٹرول مصنوعاتاں گیشی واتر زورگ بہ بیت۔ ٹرانسپورٹراں مہلوک ءَ اے سرین پروش گران بہائی ءَ یک دگہ بوجے برداشت کت نہ کناں۔ ٹرانسپورٹراں لوٹ کتگ کہ سرکار اے نیاداں واتر بہ زوریت ءُ پٹرول مصنوعات ءِ نیاداں گیشیں کمی ہم بہ کنت۔ ملک ءَ لس گچین کاری ءَ پد الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ سوبمندیں امیدوارانی نتیجگ شنگ کتگ۔ الیکشن کمیشن ءَ بلاول بھٹو زرداری، آصف زرداری ءَ ہوار قومی اسمبلی ءِ 37 نشستانی سرا امیدوارانی سوبمندی ءِ جار شنگ کتگ۔ قومی اسمبلی ءِ حلقہ این اے 190 ءَ داں 224 ءَ درستیں حلقہانی سرا سوبمندیں امیدوارانی نوٹیفکیشن ءِ جار جتگ، چوش کہ این اے 226 ءُ 28 سرا امیدوارانی حلق جارانک شنگ کنگ بوتگ۔ بانی پی ٹی I ءِ لوگی بشرا بی بی ءَ توشہ خانہ ریفرنس ءَ سزا ءِ ہلاف اپیل جم کتگ۔ بشرا بی بی ءَ بیرسٹر سلمان صفدر ءِ وسیلہ ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ اپیل دائر کتگ۔ اپیل ءَ احتساب آمید گس ءَ 31 جنوری ءَ آرڈر کالعدم قرار دئیگ ءِ دزبندی کنگ بوتگ۔ اپیل ءَ ریاست ءُ نیب فریق جوڑ کنگ بوتگ۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ، اے انوکیں گچین کاری بوتگاں، ایشی ءَ چہ گوگل ہم پریشان اِنت کہ گچین کاری ءِ آسر چی اَنت۔ کراچی ءِ احتساب آمید گس ءِ ڈن ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ شاہد خاقان عباسی ءَ گوشتگ، الیکشن کمیشن ءِ کمال اِنت کہ فارم 47 ساری ءَ تیار بوتگاں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ جسٹس طارق محمود جہانگیری الیکشن ٹریبونل نامزد کنگ بوتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءَ عامر فاروق ءَ جسٹس طارق محمود ءِ نامزدگی ءِ منظوری داتگ۔ رجسٹرار اسلام آباد ہائی کورٹ ءَ نامزدگی الیکشن کمیشن ءَ دیم داتگ۔ جسٹس طارق محمود جہانگیری اسلام آباد ءِ سئے سیٹانی درگت ءَ کیساں گوش داریت۔ جماعت اسلامی ءِ مرکزی مجلس شورا ءَ سراج الحق ءِ استعفی رد کتگ۔ جماعت اسلامی ءِ قیصر شریف ءَ گوشتگ، مرکزی مجلس شورا ءَ امیر جماعت اسلامی سراج الحق ءِ سرا سرجم ءَ بیسہ درشان کنان ءَ گوشتگ، امیر جماعت ءِ دستور ءِ ردا وتی ذمہ واریاں برجاہ داریت۔ تیوگیں ملک ءَ روگیں ماہ فروری ءِ نیام ءَ تچکیں گران نیادی ءِ شرح ءَ کمی ءِ رجحان برجاہ اِنت، بلے ایشی ءَ ابید ملک ءَ ہمے ہفتگ ءِ نیام ءَ 22 ہژدری چیزانی نیاداں گیشی بوتگ۔ بنجاہی ادارہ شماریات ءِ نیمگ ءَ چہ گران نیادی ءِ ہفتہ وار رپورٹ شنگ کنگ بوتگ۔ آئی ءِ ردا ہفتہ وار گران نیادی ءِ شرح ءَ 0.78 درسد ءِ کمی بوتگ، چوشکہ سالانہ بن ءِ سرا گران نیادی ءِ شرح کم بوان ءَ 34.25 درسد ءِ سرا اِنت۔